سنڌو ديش مقدر آ سائين جي ايم سيد رح وارا سنڌ واسيو قومي ڪارڪنو هاري پورهيت دانشور وڪيل استاد جي سنڌو ديش جي سائين جي ايم سيد اڄ پاڻ وري ڳالهايون ٿا مان توهان سان مخاطب آهيان، سنڌي قوم سان، سنڌي سماج سان ۽ مون تمام گهڻو غور ڪيو آ ته سنڌ جي جيڪا موجوده صورتحال آهي، غلاميء جي جيڪا بدترين ۽ ڀيانڪ صورت اسان جي اڳيان آهي، ان وقت سنڌي سماج کي، سنڌي قوم کي، قومي تحريڪ کي، اسان سڀني کي، مان به انهي ۾ آهيان، توهان به انهي ۾ آهيو، سمورن سنڌين کي ڇا ڪرڻ گهرجي، ڇا اسين ڪري رهيا آهيون ۽ سنڌ سان ڇا ٿي رهيو آهي، اهي ٽي ڳالهيون آهن جن کي اسان کي سمجهڻو پوندو. غلامي ايڏي ته ڀيانڪ شڪل ۽ صورت اختيار ڪئي آ جو پنجابي فوج پنهنجي فوجي ذهن سان جنگي حڪمت عملين تحت سنڌ جي چپي چپي تي سامونڊي پٽي کان وٺي اتر تائين ٿر، بر اهي سمورا جيڪي اسان جا علائقا آهن انهن ۾ پنهنجا ناپاڪ پير جيڪي آهن اهي فوج مضبوط پئي ڪري، زمينون الاٽ ٿين پيون، شهرن ۾ هنن کي تعميراتي انهن جي لاء پلاٽ وڏا وڏا ڏنا پيا وڃن. ۽ سامونڊي پٽيء ۾ جيڪي 6000 ايڪڙ هنن کي ڏني وئي آهي، ان کان سواء سموري سنڌ ۾ فوج لٿل آهي. آدم بو آدم بو لڳي پئي آهي. جتي به ڪا زمين ڏسن ٿا ته هي ٽڪرو جنگي حڪمت عمليء جي حوالي سان به بهتر آهي، هي اقتصادي حوالي سان به جيڪو آهي سو بهتر آهي ته ان تي هو قبضو ٿا ڪن ۽ جيڪا سنڌ گورنمينٽ آهي سنڌ جا جيڪي حڪمران نام نهاد حڪمران آهن اهي انهن کي لکي ٿا ڏين ته بابا هي 6000 ايڪڙ توهان جي، هي 20 هزار ايڪڙ، هي 50 هزار ايڪڙ ۽ اها لٽ مار جيڪا آهي سا لڳي پئي آهي. اهڙي صورتحال ۾ سنڌي قوم ۽ قومي تحريڪ کي ڇا ڪرڻ گهرجي، اسين ڪيون ڇا پيا، ان تي اسان کي ويچارڻ جي ضرورت آهي ڇاڪاڻ ته هڪڙي ڳالهه سنڌ واسي اها پنهنجي ذهنن ۾ رکو ته پنجاب جي فوج هندستان سان مقابلي ڪرڻ جي لاء هنن ڪانه ٺاهي آهي. اها ڳالهه ذهن ۾ رکجو. پنجابين پنهنجي فوج پاڪستان جي جبري الحاق رياست ۾ قيد جيڪي به تاريخي قومون آهن انهن قومن کي غلام ڪرڻ جي لاء اها جيڪا هنن فوج جيڪا ٺاهي آ نه ته توهان ڏسو هنن 71 ۾ پادر کاڌا 65 ۾ هنن جوتا کاڌا ڪارگل ۾ هنن مار کاڌي جڏهن به انڊيا سان ٿورڙي به هنن کوس ڪئي آهي ته اتي هنن کي پادر کائڻا پيا آهن پر بنگال ۾ هنن 30 لک ماڻهن کي شهيد ڪيو. بلوچن جو پشتونن جو قتل عام جاري آ ۽ سنڌ جي چپي چپي تي جيڪو قبضو ٿئي پيو اها سڀاڻي جي تمام وڏي ويڙهاند جيڪا ٿيندي ان جي پنجاب پنهنجي تياري ڪري پيو يعني هر ضلعي ۾ فوج ويٺي آ ويهارين پيا اها فوج جيڪا تعلقن کان وٺي ننڍن شهرن تائين هر جيڪو آ سو چپي چپي تي جيڪا ويٺي آ اها پنجاب جي پاران اعلان آ ته هو سنڌ تي جيڪا جنگ ايندڙ وقت ۾ مسلط ڪرڻ وڃي پيو ان جي اها هڪڙي فوجي حڪمت عملي ۽ اسٽريٽجي آ. ساڳئي وقت تي سنڌي سماج کي ۽ سنڌي ماڻهن کي قومي تحريڪ کي گمراهه ڪندي اسان کي وري جزويات ۾ ڦاسايو ٿو وڃي. يعني بجاء ان جي ته سنڌ جا ماڻهو سنڌ جي قومي تحريڪ جيڪا آزادي جي لاء هڪڙي وسيع حڪمت عملي، وسيع اتحاد، وسيع جيڪا جدوجهد آ، ان جدوجهد جا جيڪي بنياد آهن، اهي رکي، انهن تي عمل ڪري، اسان کي هنن وري ننڍڙن ننڍڙن واقعا ڪن ٿا، اسين ان جي پويان ڊوڙون ٿا. گمراهه ٿا ڪن. سنڌ جي قومي تحريڪ کي هنن منتشر ڪري ڇڏيو آ. ننڍا ننڍا اسان جا گروهه، ننڍا ننڍا اسان جا يعني مفاد، ننڍيون ننڍيون اسان جون شخصيتون، اسان جون انائون، اسين گڏ ويهون ڪونه ٿا، اسان کي گڏ ويهڻ نٿو ڏنو وڃي، فونون اچي ٿيون وڃن ته فلاڻي سان گڏ نه ويهجو، فلاڻي سان گڏ نه ويهجو، فلاڻي ايجنڊا تي ناهي ڳالهائڻو، نتيجي ۾ ڪڏهن اتر ۾ اتر جا جيڪي اسان جا قبيلا رهن ٿا، ماڻهو رهن ٿا، انهن ۾ چند ماڻهو ڌاڙيل جي روپ ۾ جيڪو آهي سو وجهي ٿا ڇڏين ان ۾ ان سماج ۾ ۽ انهن کان وڊيو ڪلپس ڇڏين ٿا ۽ سڄي سنڌي سماج ۾ هڪڙو هو ٿي ٿو وڃي ته يار ڌاڙيل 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 يار اسين ته ڌاڙيل آهيون. سنڌ جو ماڻهو ڌاڙيل آهي اها اردو ميڊيا، رياستي ميڊيا، اهي فوج، I S I, دنيا ۾ جتي ڪٿي پروپيگنڊا ٿا ڪن ته بابا هي ته ڌاڙيل آهن. ڏسو هنن ان ساوند کي جيڪو آهي سو شهيد ڪيو، هنن جيڪو آهي سو پڙهيل لکيل ماڻهن کي کڻي ٿا وڃن، ٻارن کي کڻي ٿا وڃن. هاڻي اسان کي هڪڙي پاسي اهي ڌاڙيل بڇيا ٿا وڃن، ٻئي پاسي شهرن ۾ وڏي ٽائيم کان هاڻ اهي ٻوري بند لاش بند ٿيا آهن پر اهي ٻوري بند لاش، اهي دهشتگرديون، ماڻهو مارڻ، ماڻهن کي قتل ڪرڻ، ڊرل مشينون اهو ڇا هو؟ اهو سڀ ڪجهه فوج پئي ڪيو. يعني هڪڙي پاسي اسان ڌاڙيلن ۾ سڪ ٿي وياسين، وري هن پاسي جيڪو شهر اسان جا دهشتگردن جي حوالي ڪيا ويا، مٿان بنياد پرستي، مذهبي بنياد پرستيء کي انهي طريقي سان لاٿو ويو جيڪا سنڌي سماج جي ان هزارن سالن جي رواداري، انسان دوستي، سهپ، برداشت، ان ان جي خلاف جيڪي سي هڪڙي سازش پئي ٿئي ۽ اهي هڪڙيون انتها پسند مون کي ياد آ ته هڪڙو ٽائيم هوندو هو جو ننڍن ننڍن شهرن ۾ به وڏا بورڊ لڳا پيا هوندا هئا ته بابا اچو جيڪو آ سو جهادي جيڪي آهن اهي اسان ڀرتي ٿا ڪيون سوويت يونين جي خلاف جيڪي افغانستان ۾ انهن کي جنگي ماڻهو کتا ٿي ته اهي جيڪا بنياد پرستي اسان جي سماج ۾ انهن لاڳو ڪئي اهو جيڪو رواداري آ انساني ماڻهپو جيڪو سنڌي قوم جي سڃاڻپ رهي ان کي ڪاپاري ڌڪ هڻڻ جي جيڪا آهي سا اها سازش ٿي. سوشل ميڊيا تي اچون ٿا ته رڳو ڏاڙهي ۾ هٿ آهن هڪ ٻئي جي. اهي اسان نٿا ڪيون. ڪا به سياسي ڌر ڪو ايڪڙ ٻيڪڙ قومي ڪارڪن ڪو گهڙي کڻ جي لاء گمراهه ٿيندو هجي پر اها رپورٽ آ ته چوهتر 75 هزار کان وڌيڪ جيڪي آهن سي فيس بڪ I ڊيون آهن، ٽوئٽر I ڊيون آهن، جيڪي I S I جا ماڻهو آهن انهن کي انهن مقرر ڪيو آهي، اهو آء ٽي سيل ان جو وسيع جيڪو آهي جيڪو نفسياتي جنگ هڪڙو ته سنڌي قوم جي خلاف ۽ قومي تحريڪن جي خلاف ڪري پيو، ٻيو هر پارٽيء جي نالي ۾ هڪڙا جسمم جا ٿيو، جسقم کي گاريون پيا ڏين، جسقم جا ٿيو، ٻئي کي پيا گاريون ڏين، ٻئي جا ٿيو، ٽئين کي پيا گاريون ڏين. نتيجي ۾ اسان جڏهن سوشل ميڊيا تي اچون ٿا ته ڄڻ دل ئي کڄي ٿي وڃي هتي ڇا پيو ٿئي. يعني اسان کي ان ان گمراهيء ۾ جيڪو آهي سو اهو هنن ڦاسائي ڇڏيو آهي. نتيجي ۾ جيڪي معاملا جيڪي قومي تحريڪ جون پاليسيون يعني مان قومي تحريڪ ٿو چوان ته ان جو مطلب آهي ته سموريون قومپرست پارٽيون جيڪي سنڌو ديش ۽ سائين جي ايم سيد جي فڪر کي مڃين ٿيون. قومي تحريڪ مان اسان جي جيڪا مراد آهي اها اها آهي ته ڪير به ڳالهائي ٿو جيڪڏهن صنعان خان اچي تقرير ڪري ۽ چوي ته بابا قومي تحريڪ هيئن ٿي سمجهي ان جو مطلب ناهي ته ڪو هو مان چوان ٿو تون قومي تحريڪ ڇو آهين؟ ڪير به قومي تحريڪ جيڪو به ڳالهائي ٿو قومي تحريڪ جو ٽرم يوز ڪري ٿو جيڪو پاليسي ڊڪليئر ڪري ٿو جيڪا مجموعي طرح پاليسي آ جيڪا سڄي سماج کي سمجهه ۾ اچي ٿي قومي ڪارڪنن کي دانشورن کي اهو جيڪڏهن نيريٽو ڪير به ڏئي ٿو ته اهو قومي تحريڪ جو نيريٽو آ تنهن جي ڪري مان سمجهان ٿو ته سنڌ جي قومي تحريڪ جسمم به قومي تحريڪ آ. مان ڳالهايان پيو هي قومي تحريڪ آ، سماج سان مخاطب آهيان، قومي تحريڪ توهان سان مخاطب آهي، جڏهن به ڪير مخاطب ٿيندو ته اها قومي تحريڪ هوندي، ان ڪري مان سمجهان ٿو ته جيڪا غلاميء جي صورتحال آ، يعني فوج جيڪڏهن چپي چپي تي قابض آهي ۽ پاڪستان پنجابي استعماريت. پنجابي سامراجيت جو هڪڙو نالو آ ۽ فوج ان جي اها کاٽو پٽ جيڪو سنڌ ۾ چوندا آهن نه اهو کاٽو پٽ آ جيڪو قبضو ٿو ڪري سنڌ تي قبضو بلوچن تي قبضو پٺاڻن تي پشتونن تي قبضو جتي ڪٿي قبضا ڪري ۽ هي پنجاب جو پيٽ پالين ٿا ۽ هي وسيع پيماني تي پاڪستان کي پنجابي سلطنت ۾ تبديل ڪرڻ ٿا چاهين ان ڪري قومي تحريڪ پنهنجي سماج کي، سنڌي سماج کي، سنڌ جي قومي تحريڪ، اسين جيڪي ٻه چار ڳالهيون، ٻه چار جيڪي حڪمت عمليون آهن، اهي جيڪي اسان کي ڏيڻ گهرجن ۽ سمورن قومي ڪارڪنن کي، دانشورن کي، هاري، پورهيت، وڪيل، سياسي اڳواڻ، انهن سڀني کي مان چوان ٿو ته سنڌ جي جيڪا قومي تحريڪ آ، جيڪو ڪجهه ان کي ڪرڻ گهرجي، اسين نه پيا ڪيون، اسين ڪوهين پري بيٺا آهيون. غلامي گوليء جي رفتار سان تيزيء سان اڳتي جيڪو آ سو وڌي ٿي پئي ۽ اسين جيڪي آهيون سي اهي پوئتي اسان جي جيڪا ڊوڙ آ، اسان جي جيڪا وکون آهن سي ڏاڍيون آهستي آهستي آهن، تنهن جي ڪري مان سمجهان ٿو ته سنڌ جي قومي تحريڪ قومي آزاديء جي لاء، سنڌو ديش جي آزاديء جي لاء سياسي حڪمت عملي، جامع، واضح، چٽي سياسي حڪمت عملي ۽ روڊ ميپ جيڪو آهي اهو اهو طئي ڪري ۽ سماج کي، قوم کي ڏئي ان تي عمل ڪري. هڪڙو جيڪو سو بنيادي نقطو اسان جو اهو آهي ته قومي آزاديء جي لاء وسيع تر سياسي حڪمت عملي ۽ روڊ ميپ ڏيڻ جي ضرورت آهي. نمبر 2، قومي آزاديء جي لاء هٿياربند جدوجهد جي وسيع جيڪا يعني جيڪو روڊ ميپ آ، جيڪا حڪمت عملي آ، جيڪا تنظيم آ، جيڪو ڪجهه ان جي لوازمات آ، ان کي اها ڏيڻ جي ضرورت آهي. قومي آزاديء جي لاء عالمي سفارتڪاري يا ڊپلوميسي جيڪا اسين چئون ٿا، اها وسيع تر اها ڏيڻ جي جيڪا ضرورت آهي. قومي آزاديء جي لاء سوشل ميڊيا جو جيڪو استعمال آ، جائز استعمال سمورا ڏسو هڪڙي ڳالهه توهان ذهن ۾ رکو اسان اڄ سوشل ميڊيا جي ذريعي سڄي دنيا سان ڳنڍيل آهيون اها عوامي سفارتڪاري آهي توهان مان ڪو به سنڌ ۾ ويٺو آهي جيڪڏهن سنڌ جي غلامي سان لاڳاپيل ٻه اکر سنجيدگي سان لکندو دنيا ڏسندي رياست ڇا پئي ڪري سنڌ ۾ اتي اسان سان درياهه تي قبضو ڪيئن آ، اسان جي ٻيلن تي قبضو ڪيئن آ، زمينن تي قبضو ڪيئن پيا ڪن، ڳوٺ خالي ڪيئن پيا ڪرائين، سمنڊ جي ڪنارن تي ڪيئن پيا قبضو ڪن ۽ هڪڙي مان توهان کي ڳالهه ٻڌايان ته پنجاب چاهي ٿو ته ڪراچي ۽ سنڌ جو جيڪو سمنڊ آ ان کي باقي سنڌ کان ڪٽي الڳ ڪري ۽ هن پرئين پاسي کان سنڌ جو جابلو جيڪو علائقو آ يعني نوري آباد کان ويندي پريان بلوچستان جا جيڪي ايريا آهن هيڏانهن لس ٻيلو آ پريان وچون سڄو جيڪو ڀاڳناڙيء کان وڃي ڊيرا بگٽيء تان اهو اسان جو جيڪو جابلو پٽي پريان جيڪو بلوچستان اهو علائقو کڻي وڃي پنجاب سان اهو سمورو پنجاب جيڪو آ سو پنجاب ڪرڻ ٿو چاهي. جيڪو سمنڊ آ سنڌ جو اهو جيڪو آ سو پنجاب ان تي قبضو ڪرڻ چاهي ٿو جنهن ۾ نسلي گروهن کي استعمال ڪندا بنياد پرستن کي استعمال ڪندا سنڌ جو هي بد ديانت طبقو جيڪو جاگيردار آ اهو ان ۾ استعمال ٿيندو اها پنجاب جي سازش آ جيڪا مان چوان ٿو ته تمام تيزي سان عمل ٿئي پيو. وڏي ايشيا جي بلڪه دنيا جي وڏي ڇانوڻي آ جيڪا ڪراچي کان هيڏي ٺٽو، جھمپير، نوري آباد، ڄامشوري تائين اهو سڄو جيڪو علائقو آ اها اها هنن جي فوجي ڇانوڻي ٺهي پئي جيڪا پنو عاقل کان وڏي آ. فوجي ڇانوڻيون ٺاهين پيا. جبلن تي قبضا هن. مان اتي سنڌ ۾ هيس، جڏهن مان سنڌ ۾ هيس ته مون کي اتي ڪجهه ماڻهو سنڌي اسان جا مليا، ڪجهه انجنيئر مليا، انهن ٻڌايو ته کين ڪيئن اکيون ٻڌي، لاڙڪاڻي مان اکيون ٻڌي فوجي گاڏين ۾ کڻي اهي جيڪي جبل هن، وڏا وڏا جيڪي جبل انهن ۾ اندر اچي وڏيون سرنگون اٿن، ميلن ۾ ڪلوميٽرس ۾ اندر جيڪي سرنگون آهن، انهن ۾ اسان کان بجليء جو اليڪٽرڪ جيڪو ان جو ڪم ڪرائيندا ها ۽ خبر ناهي ته انهن ۾ ڇا ٿا ڪن. يعني ايڏي وڏي تعداد ۾ زمينن جي والار ۽ اهو ته ڄڻ ٻيا معاملا آهن ته سمنڊ تي قبضو، زرعي زمين تي قبضو، درياهه تي قبضو، جبلن تي قبضو، ريگستانن تي قبضو، اسان جيڪي آهيون سو اڃا پوئتي ويٺا آهيون. اسان اڃا سياسي روڊ ميپ جيڪو آ ان تي قومپرست قيادت ئي اتفاق ڪونه ڪيو آ. جنگي حڪمت عملي جيڪا آهي ان تي ۽ ظاهر آ جنگ مسلط ٿيل آ. ڪا به قوم اسان غلام ان ڪري آهيون ته اسان وٽ فوج ڪانهي ڪا، هٿيار ڪونهي ڪو. جديد ٽريننگ، جديد هٿيار ۽ جنهن دور ۾ اسين رهون ٿا، هي جيڪو دور آ، هن دور ۾ جديد دور ۾ جنهن ۾ جنگي طور تي آئرن ڊوم توهان ٻڌو هوندو اسرائيل جو جيڪو آ سو ميزائل کي روڪڻ جو جيڪو سسٽم آهي يا هي جيڪو جديد ڪمپيوٽر ۾ ڊرون ٽيڪنالاجي ان ۾ اسين رهون پيا الائي ڪهڙا ڪهڙا جيڪي جديد هٿيار نڪتا آهن، بنا ماڻهوء جي ڊرون اڏامي ٿو وڃي ٽارگيٽ کي هٽ ڪري ٿو وڃي پنهنجي ٺڪاڻي تي پهچي ٿو. ان دور ۾ هڪڙي قوم آ، تاريخي قوم آ، جنهن وٽ جنگي حڪمت عملي ڪانهي ڪا. فوج ڪانهي ڪا. اسان غلام ان ڪريون ته فوج ڪانهي ڪا. تاريخ ۾ به شايد اسان ڌڪ ان ڪري کاڌا آهن ته اسان ڇاڪاڻ زرعي سماج جي ڪري ماڻهو هر ماڻهو هر جيڪو آهي پنهنجي پنهنجي ٻني ٻاري ۾ لڳو پيو هوندو هو پوء ڪڏهن حڪمران کي ضرورت پئي ته برادريون اينديون فوج ڏينديون وري وڃي ٻني ٻارو ڪندا ته آرگنائيز فوج نه هجڻ جي ڪري اسان تاريخ ۾ به ڌڪا کاڌا آهن غلاميون بار بار اسان جي مٿان مسلط ٿينديون رهيون آهن ۽ هاڻي هاڻ وري وڏو معجزو اهو آ ته قابض پنجابي فوج کي سنڌي ماڻهو وڏيرن جي معرفت سمجهن ٿا ته اها اسان جي فوج آ. مون کي حيرت آ پير سائين پاڳاري جو مون ڪلهه هڪ سوشل ميڊيا تي ڏٺو آ ته بابا هي اسان جي فوج آ پنجابي فوج کي چيو ته هي اسان جي فوج آ. اها ساڳي پنجابي فوج ڪلهه انگريزن جي چوڻ تي اسان جي حرن سان وڙهي هئي. ڪنهن بمباري ڪئي حر تحريڪ جي خلاف. ڪنهن اسان جا حر جيڪي آهن سي آزادي پسند ماڻهو شهيد ڪيا پنجابي فوجي نه انگريز ته چند ها تنهن جي ڪري مان سمجهان ٿو ته بنيادي طور تي اسان سنڌي ماڻهو جيڪا اسان کي جيڪا حڪمت عملي طئي ڪرڻي آ ته اسان سياسي روڊ ميپ ٺاهي پنهنجي ماڻهن کي ڏيون ۽ ائين ڪونهي ته هي جيڪا پرعزم جدوجهد آهي ان جو مطلب آهي ته واهه جسم ماڻ پرعزم جد ٻيون سڀ شيون ختم ٿيون پرعزم جدوجهد تي اسان رڳو لهي آيا آهيون ۽ جي ملي ته ملي نه ته گهوري جان جتن تان ائين ٿوري آهي ڪي دوست شايد ان کي غلط پيا سمجهن ۽ جسمم پهرين ڏينهن کان اسان اهو ڪليئر قوم جي اڳيان رکندا پيا اچون ته بابا سياسي جدوجهد، قومي مزاحمت، عالمي سفارتڪاري، سوشل ميڊيا اڄ جي دور ۾ جيڪڏهن اسان انهن چئني انهن کي ڪمبائن ڪري نٿا هلون، قومي مزاحمت تڏهن ٿيندي جڏهن پرعزم سياسي جدوجهد سماج ڪندو. عام ماڻهن کي توهان روڊ تي ويهاريندو ته بندوقون ڏئي ويهاريندو ڇا؟ سمجهه ٿورو سمجهه کان ڪم وٺو ته جڏهن دنيا ۾ ڏسو ترڪي ۾ فوج جڏهن جمهوري جيڪا انهن جي حڪومت جي خلاف فوج ٿوري ڪارروائي ڪئي اردگان جيڪو اعلان ڪيو ته بابا هي پڳا آهن منهنجو گهر ٿا ٽپن ۽ مڙسي ڪيو. لکن جي تعداد ۾ ماڻهو نڪري فوجين کي ڳچيء مان وٺي دسي اگهاڙو ڪري بڇڙو ڪري لتون پيو روڊن تي هنيون. اها اٿو پرعزم جدوجهد. تنهن کان پوء هنن جو ملڪ هو ۽ سياسي هڪڙي جيڪا حڪومت هنن جي انهن کي انهن ڊاٿو پئي ته ماڻهو نڪري آيا ڇا اها ڪا گوريلا جنگ هئي ڇا؟ پرعزم جدوجهد هئي نه پر ٻيو مثال مان توهان کي ڏيان ته جڏهن يوڪرين تي حالانڪه يوڪرين ملڪ آ ان کي پنهنجي آرمي به آهي روس جڏهن يوڪرين جي خلاف حملو ڪيو ته رڳو يوڪرين جي فوج ڪانه وڙهي يونيورسٽين جون اهي ڇوڪريون نوجوان ڇوڪريون ڇوڪرا بزرگ اهي جيڪو سو شيشي جيڪو آهي پيٽرول جي ٺاهي ۽ اهو انهن کي ٿا چٽين يعني اها جيڪا انهن جي پرعزم سياسي مزاحمت چئجي جدوجهد چئجي ان يوڪرين جي فوج جون جيڪي دليون آهن چوندا آهن 32 دليون ڪري ڇڏيون ۽ وڙهي پيا. هيڏي وڏي روس سان جيڪو دنيا جو سپر پاور جيڪو رهيو آهي ان سان وڙهي پيا ۽ تصويرون جيڪي توهان ڏسندو ته اهي جيڪي انهن جون جيڪي نوجوان ڇوڪريون روڊن تي اچي ويهي رهيا ماڻهو انهن چيو ته وطن اسان جو آهي اسين هن کي حملو توهان جو برداشت نه ڪنداسين تنهن جي ڪري ماڻهو، سنڌي ماڻهو پرعزم جيڪا جدوجهد آ ان جو مطلب آ ته هزارن جي تعداد ۾ روڊن تي نڪري ۽ اهي ماڻهو سنڌي مطالبو ڪن ته هي فوجي قبضو جيڪو آ يلغار ۽ بدمعاشي جيڪا اسان کي قبول ڪانهي، گوليون هلايو ٿا ته ڀلي هلايو. اها پرعزم جدوجهد، آزاديء جي مالڪي، دنيا ڏي پيغام ويندو ته سنڌي ماڻهو قومي تحريڪ سان گڏ آهن. سنڌي ماڻهو قومي آزاديء جو مطالبو ٿا ڪن، ان ۾ پرعزم آهن. هزارن جي تعداد ۾، هر ضلعي ۾ هزارن جي تعداد ۾ جڏهن ماڻهو نڪري آزاديء جي مطالبي تي بيهندو ۽ جڏهن هو انڪار ڪندو غلاميء جو، فوجي قبضي جو انڪار ڪندو، وسيلن جي ڦرلٽ ٿيڻ جو جيڪو آهي سو انڪار ڪندو، سياسي جبر جو انڪار ڪندو، ان وقت جيڪو مزاحمتڪار آهي نه، ان جون 32 دليون ٺهي وينديون. تنهن ڪري اهو اگر ڪنهن به دوست جي ذهن ۾ آهي ته بابا هي جيڪو جسمم آهي نه پرعزم جهڙا اهي پرامن ٿي ويا اسان ڳيرا ٻيرا اسان ڪونه وتا آهن. جسمم ڪو هاڻي اهو هاڻي ڳيرا پئي ٺاهي اڇا ڪبوتر ۽ بابا اڏر ڪبوتر ڪبوتر ڪونڌا رهيو پر وسيع تر قومي حڪمت عملي اهو ڏيڻ قومي تحريڪ جو ۽ قومي قيادت جو ڪم آهي. انهيء ڪري مان رپيٽ ٿو ڪيان ته سياسي جامع حڪمت عملي روڊ ميپ، هٿياربند جدوجهد جو روڊ ميپ، سفارتڪاري جيڪا انٽرنيشنل آهي ان جو روڊ ميپ، سوشل ميڊيا جو استعمال ۽ پرعزم جيڪا سياسي جدوجهد ماڻهو عام ماڻهو پرعزم جدوجهد ڪندو تڏهن گوريلو اسان جو جيڪو آهي سو مزاحمت ڪندو. اهو ڪام اهو ڪامبينيشن جيڪو آهي اهو ڪمزور ٿو ٿئي تنهن جي ڪري نه اسين هن پاسي سڦل ٿي سگهون ٿا نه هن پاسي سڦل ٿي سگهون ٿا. تنهن جي ڪري غلط فهمي اگر ڪنهن کي به آهي ته ان اڌ ڳالهه ٻڌي آهي اڌ سچ ٻڌو آهي مڪمل سچ اهو آهي ته پرعزم جدوجهد جيڪا آهي اها قومي مزاحمت جي ماء جو ڪردار ادا ڪندي ۽ جسمم ائين سمجهي ٿي. ان حوالي سان مان سمجهان ٿو ته ڏاڍي جيڪا ڏکوئيندڙ صورتحال آ ان ۾ اسان کي سنڌي سماج کي سنڌي قوم کي مان بار بار چوان ٿو ته جيسيتائين سنڌ جي قومي تحريڪ جون سياسي پارٽيون سياسي قيادتون باشعور جيڪو قومي ورڪر آ اهو هڪڙي پليٽ فارم تي نٿو اچي ان وقت تائين نه اسين پرعزم جدوجهد ڪري سگهون ٿا نه قومي مزاحمت ڪري سگهون ٿا. ۽ هن وقت هي وقت جيڪو آ اهو وقت آ ته هزارن جي تعداد ۾ سنڌي ماڻهو هر شهر ۾ مان بار بار چوندو رهيو آهيان هڪڙو ته بابا اتحاد سڀ قومي پارٽيون قيادتون مان نالا ٿو کڻان سڀني جا ته جسقم شهيد بشير خان جي پارٽي صنعان خان قريشي کي به مان بار بار چوندو رهيو آهيان، اسلم خيرپوري، رياض چانڊيو، نواز خان زور، سائين خالق جوڻيجو، امير ڀنڀرو، انعام سنڌي جيڪي به اسان جا آهن قومپرست اڳواڻ انهن سڀني کي چوان ٿو ته يا اتحاد ڪجي يا وري قومي ورڪر جيڪو آهي اهو قومي مزاحمت، سياسي جدوجهد جو جيڪو آهي سو ڀرجهلو ٿي بيهي، ڇاڪاڻ ته غلامي جيڪا آهي سا آدم بو آدم بو ڪندي سڄي سنڌ ۾ گولي جي رفتار سان وڌي ٿي پئي ۽ قومي جدوجهد جيڪا آهي اها اسان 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 ننڍڙن ننڍڙن جيڪو آهي سو هڪڙو ته گروهن ۾ ورهائجي ويا آهيون ٻيو رياست ايجنڊائون ٿي ڏئي ڪيڏي مهل ڪنهن صحافي کي شهيد ٿي ڪري ڪيڏي مهل ڌاڙيل ڪنهن ماڻهوء کي کڻي ٿا وڃن، دانشور کي، انهيء کي جيڪو آهي سو شهيد ٿا ڪن، اسان جو وري اوڏي پٽڪو لڳي ٿو وڃي هليو. يعني اڻ سڌي طرح رياست اسان کي پنهنجي آڱرين تي ٿي پئي نچائي ته توهان قومي آزاديء جي لاء وسيع تر اتحاد نه جوڙي سگهو، سنڌي سماج، سنڌي قوم، سنڌ جي قومي تحريڪ، قومي ڪارڪن، تنهنجي ڪري مان سمجهان ٿو ته اڄ جو جيڪي هي منهنجو پيغام آ، جيڪو منهنجون ڳالهيون آهن، اهي سنڌي قوم کي مان اپيل ٿو ڪيان، قومي قيادتن کي، قومي ڪارڪنن کي ته اتحاد ڪري ۽ پرعزم سياست جيڪا آهي يعني انڪار ڪري سنڌي قوم هزارن جي تعداد ۾ ويهي تان حيدرآباد ۾ ويهو، ڪراچي ۾ ويهو، لاڙڪاڻي ۾، سکر، گهوٽڪي هر ضلعي ۾ ويهي رهو ته اسان انڪار ٿا ڪيون ان غلامي جو، فوجي جبر جو، زمينن تي جيڪا فوجي والار آ ان فوجي والار جي خلاف جيڪڏهن هزارين ماڻهو نڪري اچن ۽ دنيا ۾ ڏسو هر قوم ڪو به اهڙو واقعو ٿئي ٿو ته لکين ماڻهو ٿا نڪري اچن. آفريڪا جهڙا جيڪي ملڪ آهن انهن ۾ به لکين ماڻهو ڊانسون ڪندا پرعزم قومي گيت جيڪي هنن جا اهي چون ٿا يورپ ۾ سڄي دنيا ۾ ۽ اسان جي زندگي ۽ موت جو معاملو آ ان ۾ به اسان هزارين صرف آخري جيڪو ڀيرو شهيد بشير خان شهيد بشير خان کي قومي سلام هجي ان ڪراچيء ۾ اهي هزارين لکين ماڻهو گڏ ڪيا، ان کان پوء ڪٿي آهن ٻيا ماڻهو؟ ۽ توهان ڏسو ته جڏهن بشير خان لکين ماڻهو گڏ ڪندو هو ته مزاحمت جو رخ به توهان کي سمجهه ۾ ايندو هوندو. ائين ڪونه ته مزاحمت ڪانه ٿي آ. اسان هڪ ٻئي جا ڀرجهلا آهيون ۽ مان توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان آن the record ٿو توهان کي مان چوان ته هي جيڪا سنڌ ۾ قومي مزاحمت جيڪا هئي مون کي ياد آ اڄ به سنڌ جو هڪڙو نالي وارو دانشور آ ان جي هٿان شهيد بشير خان ميسيج ڪرايو ۽ ان چيو ته توهان جيڪڏهن مزاحمت کي تکو ٿا ڪيو ته مان هن سياسي عمل کي تيز ڪندس. ۽ مان توهان سان گڏ آهان. ظاهر هي ڪهڙيون به شيون معنيٰ ماڻهن کي خبر هجي پر اندروني طور تي اهو هڪڙو جيڪو اسان جو اڻ رٽن جيڪو چئبو آهي نه پيڪٽ هو ته پرعزم سياسي عمل جسقم شهيد بشير خان چيو ته مان جيڪو آهي سو ڪندس ۽ توهان مزاحمت ڪيو ۽ ٻئي شيون گڏوگڏ ٿيون پئي ته سنڌي سماج الائي ڪٿي پهتو هو پر پوء هاڻي هن مهل ڇا صورتحال آهي جي سياسي عمل سياسي هن جدوجهد مان پرعزم جدوجهد نڪري ٿي وڃي ته مزاحمت به ڪمزور ٿي ٿئي. سو مان سنڌي قوم کي، سنڌ جي سياسي ڌرين کي، سياسي اڳواڻن کي چوان ٿو ته روڊ ميپ ٺاهيو، سنڌي سماج کي روڊ تي وٺي اچو، هٿين خالي ظاهر آ ماڻهو گوريلا ناهن هوندا، هي توهان کي ڳالهه سمجهه ۾ ڇو نٿي اچي؟ پرعزم جدوجهد جو مطلب آ ته ماڻهو عام پبلڪ جيڪڏهن اسان جو ساٿ ڏيندي مثال سنڌ جا ماڻهو چون ٿا ته بابا جسقم چيئرمين برفت اسين لکن جي تعداد ۾ توهان جي ڪنهن به سياسي فيصلي جو حصو ٿيڻ چاهيون ٿا حڪم ڪر ڇا ڪندي؟ ڇا ڪبو؟ انهن کي چئبو ته توهان سنڌو ديش جو نعرو کڻي ڪنهن به روڊ رستي تي ويهي رهو، باقي ڪم جيڪو آهي نه اهو والنٽيئر جيڪي آهن اهي پاڻ ڪندا. تنهن جي ڪري شين کي گڏايو نه، گمراهه نه ٿيو. ماڻهن جو ڪم آ پرعزم سياسي جدوجھد ڪرڻ، والنٽيئرن جو ڪم آ جيڪو هنن جو ڪم آ اهو پاڻ ڪندا. تنهن جي ڪري اسان کي سياسي اتحاد ڪرڻ جي ضرورت آ ۽ غلامي جيڪا آهي ۽ غلامي ٻچا به ڄڻيا آهن. جاگيردار جي صورت ۾ نسل پرست جي صورت ۾ گمراهه ٿيل جيڪي انهن ٽولن جي صورت ۾ هي ٻچا آهن جيڪي هن غلامي جا آهن رياست جا ٻچا آهن ۽ اسان اتحاد، پرعزم جدوجهد ۽ قومي مزاحمت جي بجاء اسين وري پاڻ به منتشر پيا ٿيون. ننڍا ننڍا ٽولا، ننڍا ننڍا گروهه، ننڍڙا ننڍڙيون انائون اسان جون، ان انائن کي ختم ڪيو. سنڌو ديش جي آزادي جي لاء مان وري رپيٽ ٿو ڪيان، ڪو به گمراهه نه ٿئي. قومي ڪارڪن هجي يا دانشور هجي گمراهه نه ٿيو. جس جسمم جيڪا آهي اها پرعزم سياسي جدوجهد جيڪا آهي ۽ قومي مزاحمت توهان کي ڪنهن هڪڙي ڳالهه ٻڌائي آ جيڪو به گمراهه ٿيو آ هڪڙي ڳالهه ناهي پرعزم سياسي جدوجهد قومي مزاحمت عالمي سفارتڪاري ۽ سوشل ميڊيا جو استعمال ان کي اسين پنهنجي آزادي جي لاء سنڌو ديش وطن جي آزادي جي لاء گڏيل طور تي استعمال ڪيون مان سمجهان ٿو ته قومن کي دنيا جي ڪا به طاقت غلام رکي نٿي سگهي ۽ اسان کي به غلام رکي نه سگهندي توهان سڀني جي مهرباني جيئي سنڌو ديش جيئي سائين جي ايم سيد.